الولد والبنت، جيت حبلة في السر، خديجتي باش جيت لهنا تنقلوا على كل شيء. لا تاع أكادير، حنا كنا في تارودانت تجمعوا، حنا ناعسين في المعارة على مع الولاد، كنا نمشيو باش ما يطيح علينا. كانت الرائدة تداما، راجلي مشى كان يعاون في الكبورة، احنا في الديار كنا نقيلو، وفي العشية كنا نمشيو نبيتو في المعارة 7 النهار. قالوا لنا ما نبيتو في الدار باش ما يطيحوا علينا السقف. الرائدة تداما دي كانت حنا سافال نواربي، كل ملاح كان يمشي للمعارة. صبغي لي على خيم. العيد كان يبان ماشي هنا باروخ الشيم ديما العيد، أفل تماك العيد مع المسلمين، كنا يجيو لعندنا يبيعوا لنا الحوايج. كبور كنا نصومو بكبور، وهما بعدا كانوا يتسناو بالعمود يمشي للسوكا يبيعوا لنا البساميم ويبيعوا اللولابيم والتروقيم. أيوم حكي مع اليد أبيت كما تبيت شلان وهي على اليد.